السلام عليكم ورحمة الله وبركاته. أسعد الله أوقاتكم بكل خير. بلا سولا شبرير حياكم الله. الحمد لله. يقول النبي صلى الله عليه وسلم: كل بني آدم خطاء وخير الخطائين التوابون. زيدون آدم الويناسي عربي عجمي دور شرع ما يفوى مرتوى خلا ضلا متعلم غير متعلم فرقنا الفرا زيدون وجود مدى بني آدم الويناسي بيقولوا تو غلطه بيقولوا تو غنا صادره بيقولوا البطر الله المعصية تسي الله المعصية تو غنا تو خالقي بس نفري البتة زين أنبياء ولا سي رسول الله سي إن الله سبحانه وتعالى كبير غناتو محفوظ ركيه تنو بكهار وخير الخطائين التوابون الغنا کو جدا لو بتر سب سے بالا اوبا زیبا غنا غوريوري الله نفرماني غوريوري الله تو مفسا الله تو مفسا طلع بيان زيدون غنا غوريبا করো زيدون غنا غوريبا করো সিরিফ দিলের বুতুতু এখর লফজ ইবান এলার পুরা গিয়ে তোর গুনাহ বিগুম মিট্টো গিয়ে দিলের বুতুতু নাদামত সাথে আফসোসের সাথে বানা সিরিফ জুবানত ন দিলের বুতুতু কি কইবা দে আল্লাহুম্মা গফিরলি ইয়া আল্লাহ আর গুনাহ মাফ করে দি আই জীবনের মধ্যে যেদুন গুনাহ গুজি জানি গুজি না জানি গুজি সড় গুনাহ জহর গুনাহ ইয়া আল্লাহ তুই মাফ করে দে কি কইবা দে দিলের বুতুতু এখন লফজ اللهم اغفر لي أو كخيبا أستغفر الله. حديث بابنا سبحان الله أبو سعيد الخدري رضي الله تعالى عنه هاي رواية قريت هذا رسول الله صلى الله عليه وسلم أكبر عارة كان بشي دور خش خبري هني هذا كخار إن الشيطان قال هذا بشك شطني هذا أكبر الله رخطب وجه حري الله ري كي خيره وعزتك يا رب خدي يا رب عارف على قدار الشيطانة الله رخي طب قرد عارف على قدار عار رب عار معبود عار إله توار عي الزطر قسم قري خدي لا أبرح أغوي عبادك توار زدون بندولا سئين ورا عي هاميشا كوشش قريم دين ورا كي قريب الله هدي قمرا قريب الله توار بندولا قمرا قريب الله توار تو دورو قريب الله توار نفر ماني مدى فلاي بالله هذا آي کوشش گریم यहाँ तक इतार जिस्मर बुतरे जेतुदिन इतार फराना से जेतुदिन इतार जिस्मर बुतरे इतार फराना से هذا آي کوشش करता कि उनके इतार रे की गरीब अल्लाह गुमराह गरीब अल्लाह अल्लाह जवाब दे ओ शैतान फोन आय इज्जतर कसम गरी खर अल्लाह दे आर इज्जतर कसम गरी खर आर जलालतर कसम खाय शैताने खंदिला कसम खाय व इज्जतिक तुम्हार इज्जतर कसम खाय ने कहिए الله يجواب دده هذا عار عزة القسم عار جلالة القسم قولي خدي عار بندول وري عار مفغرات تاكي يوم زيتو دين فجوتين كتار عارتو مفسار عار حاسي استغبار قجي استغبار قرن ماني الله حاسي مفسار كي خوي باده ديل ربطو تو يا الله تي عار مفغوري دي خلاص مفغوري دي الله هذا عاي مفغرات تاكي يوم انه الله يكبر مفغوري يوم دي دو بار مفغوري منه سبحان الله عارت وارا هنوك باي كان خسيري يقول لي كي خوي ترى اكبر مفجي دي ترى دوبار مفجي دي ترى تسالب ما ترى مفنغريوم ان خويا الله دنا زيتو دين يتر بوتري نياشاسي زيتو دين يتر جسم بوتري روح اسي زيتو دين يت مورينو زاغوي ايتو دين مفغرات تاكيوم زيتو متا غنا غريبو ايتو متا زدي تاتو مفسيدنا مفغرات تاكيوم لا ازال هذا فعل استمرار زيتو مطمب سبب ايتو مطمب غوري دي ميتري